ہل جائز ایں کرسمس ءَ ما بہر بزیریں اگہ اناں؟ اولی چیز ہمشی کرسمس نبی عیسیٰ علیہ السلام ءِ پیدائش۔ ہمے روچ ءَ خوشی بنائیننت، محفل بنائیناں، اے روچ ءَ عید دے آیانی کہ آیانی کرا عیسیٰ علیہ السلام کئیں؟ مئے کرا عیسیٰ علیہ السلام پیغمبرے۔ مئے عقیدہ ہمشی کہ نہ مرتہ دنگا۔ اللہ سبحانہ و تعالی چست کتہ و برتہ وتی کرا و پدا قیامت ءِ یک نشانی نازل بیتیں، دین اسلام ءِ شریعت ءِ حکم ءَ کنتیں، دین اسلام سرزمین ءَ پہلی و عیسیٰ علیہ السلام ءَ۔ دگہ ہچ دین ءَ قبول نہ کن بغیر دین اسلام ءَ۔ پدا وفات کنتیں، مسلمان آئی ءِ جنازہ ءِ نماز دینتیں و قبر کناں۔ بلے نصارا چی گوشنتیں کہ اے کرسچن کہ آئی ءِ کرسمس ءِ روچ ءِ عید ءَ بنائیناں، آ گوشنتیں کہ عیسیٰ علیہ السلام اللہ ءِ چکے۔ تو بنا نعوذ باللہ۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، لم يتخذ صاحبة ولا ولدا۔ اللہ فرمائنی کہ اللہ جنین نے و نا کہ چکے ہا اللہ۔ اللہ سبحانہ و تعالی خالق ایں۔ اے مزنیں یک کفرے، سکیں مزنیں گناہے۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، لم یلد ولم یولد۔ نا کسے ءَ چہ آ پیداک بیتا، نا کہ کسے آئی ءَ چہ پیداک بی۔ اگاں ما اے روچ ءَ بہر بزیریں، بزاں ما آیانی گوما اتفاق ایں، اے چیز ءَ راضیگ ایں۔ اگاں ما آیاں مبارک باد بدیں، یا کہ بہر بزیریں، یا کہ وتی لوگاں بسمبہینیں، بزاں ما اے عقیدہ ءَ آیانی راضیگ ایں۔ اے کفریں ہبرے، یک مزنیں، سکیں مزنیں گناہے۔ اے گناہ ءَ چہ مستریں گناہ نے کہ کسے بگوشی اللہ ءَ چک ہستیں۔ ایشی ءَ چہ ظاہر بی گڑا جائز نہیں اے چیز ءَ بہر زیرگ، ہچ ڈولیں بہر زیرگ، آیانی مبارک باد دئیگ، یا کہ آیانی محفلاں روگ، یا کہ آیانی ورگانی ورگ اے روچ ءَ، یا کہ آیانی واسطہ ورگ، گفٹ، ہدیہ چشیں دئیگ، اے درو جائز نہ اَنت۔ یکے گوشی شریں، منی سنگتاں کار ءَ منی گوما ہوراں، یا کہ وانگ ءَ، یا کہ ہمساہگاں مئے، و مئے عیداں آ مارا مبارک باد دیاں، ما گوشیں پدا بھی جائز نہیں۔ چی واسطہ جائز نہیں؟ آ کہ حرامیں چیزاں مئے واسطہ جائز نہیں کہ ما آیانی گوما بہر بزیریں۔ ہنی ما مثالے شمارا دیاں۔ کافرے بہ بیت، تئی ہمساہگے، یک روچے ہیکے بکشی، ترا دعوت بداں ہیکے ورگا، خنزیرے۔ ہل تو روئے؟ تو گوشے، اناں، ما پیش داراں کہ ما مسلمان شریں، مئے اخلاق شراں، ما ہچ فرق و چیز نہ کنیں۔ جائز نہیں نا، تو نہ روئے ہیکے ورگا، تو گوشے حرامے۔ گڑا چتو بہر زیرگ اے عیدا؟ اے چہ ہیکے ورگا چہ بھی مستریں گناہے۔ ہیکے ورگ گناہے، کبیرہ اے، بلے اے عقیدہ کفرے، گڑا جائز نہیں۔ تو لوٹے کہ پیش بدارے دین اسلام شریں دینے، دین اسلام اخلاق دینے، آئیں گو شری سر پیش بیا۔ دگہ ٹیما آیاں ہدیہ بدئے، آیانی چارگا بھی اگر روئے مشکل نہیں، تئی چارگا کاینتیں، تاکہ تو پیش بدارے کہ مئے دین اسلام شریں دین۔ لیکن چشیں عیدا کرسمس ءَ بہرے زیرگ، اے جائز نہیں، ہچ ڈولا جائز نہیں مردم مسلمان واسطہ کہ اے کرسمس ءَ بہر بزیرے۔